جڳار ڪو جڏان ڪر ٿيام ساڃاهه سپرين سين، تڏان ڪر تر جيترو ويلم وسريام، اندر روح رهيام سڄڻ اوطاقون ڪري. ماشاءالله واهه واهه ڀٽائي صاحب ۽ ڪيڏو خوبصورت منظر آ ماشاءالله. هي جيڪا به اڇڙي ٿر جي جيڪا ڊزائن آ، هي جيڪو رنگ آ، هي سڄو رب تعاليٰ جو جوڙيل آ. هتي ڪا به مصنوعيت ڪانهي، ڪا به جيڪا سا هٿرادو ٺهيل ڪانهي. هي ڍنڍ، هي واري، هي ٻوٽا، هي جهنگ ۽ وري اهڙي خوبصورت موسم ماشاءالله. ۽ اهڙي موسم حڪيم صاحب آهي، حڪيم منير لغاري صاحب، سائين پروفيسر ماجد صاحب، آئون توهان جو خادم ممتاز لغاري ۽ سائين مختيار واسو صاحب. سائين جي ذات ايڏي مشڪل آ، ڏاڍي ياد ڪرڻ ۾ مشڪل ٿئي ٿي. مختيار واسو صاحب، سائين حاجن ٿهيم صاحب ۽ عبدالحق انڙ صاحب پاڻ ڀري پيو ۽ ادا جو نالو مون کان وسري ويو، ها ممتاز لاکو صاحب. وڏي مهرباني توهان سڀني جي، قرب ڪري توهان اسان جي ننڍڙي ٿر ۾ آيا ۽ توهان کي هي اڄوڪي موسم ۽ اڄوڪو ڏينهن زندگي ۾ ڪونه وسري. وڏا قرب توهان جو، وڏا قرب.